ڏس وڃي امان، ڪوشش ڪري پنهنجي پاڻ کي سنڀال. هن دنيا ۾ توکان سوا اسان جو ٻيو ڪير آهي؟ بابا، مان پنهنجي وس ۾ ڪٿي آهيان؟ مان نه آهيان پنهنجي وس ۾ بابا. جيئن اڌ رڳ انسان جي عضوي تي زور نه هلندو آهي نه، ائين ئي بابا منهنجي مٿان ڪو زور نه ٿو هلي. ها بابا، پنهنجي وس ۾ نه آهيان بابا. پٽ، ملهار جي غم اسان سڀني کي جهوري ڇڏيو آهي. ڳوٺ ۾ ڪا اهڙي اک ناهي جيڪا آلي نه هجي. امان، هاڻي ڪهڙو فائدو؟ اک آلي ڪن يا سوڳ منائن، پر امان چمن ته دفن ٿي ويو نه امان. پر راڻي، ويندڙ پويان ڪيترو روئندينء؟ اهو ئي ساڳيو گس وٺي ويندڙ جي پٺيان وڃي ته سگهجي ٿو نه بابا. اهڙيون اڀاڳيون ڳالهيون نه ڪر مومل ڌيء. توکي خبر آهي مومل، اسين جڏهن وڇڙيل جي پويان روئندا آهيون نه ته هن کي ڪيڏي تڪليف ٿيندي آهي. بابا، ۽ جيڪي مون کي تڪليف ڏئي اها اها ڪهڙي کاتي ۾ بابا؟ بابا، منهنجا ته سڀئي خواب چڪنا چور ٿي ويا. اما، نه رو. بابا سڄو. مون پنهنجي جان جوکي ۾ وجهي ۽ توهان جو ساٿ ڏنو ۽ توهان مون کي ان جو اهو صلو ٿا ڏيو. بس ڪر چوائي ٿو رگهو، ان کان وڌيڪ هڪ لفظ نه ڳالهاء، سڀ خبر آهي مون کي تنهنجي. اڙي تون شيروز جو خاص ماڻهو آهين، ٿي سگهي ٿو تون هن جي وانگار تي هلندو هجين. مان سات تون اندر ته هل سڀ ڪجهه ٻڌايان ٿي. هونء ته چڙ پيو ڪرين ته مان در کان اندر نٿي اچڻ ڏيان. هاڻ وري اندر نٿو هلين، ڄڻ وٿاڻ ۾ ڦاٿو پيو آهين. ڏاڍي ڏنگي آهين ماسات. هون به چوڻي آهي نه، ماسات مٺي ذات، ڪڪڙ ڪونت کائون رات. هاڻي هل. ويرن جي وستي، ويرن جي وستي. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.